السلام علیکم. بلوچ میوزک پروموٹر سوسائٹی نیمگا ایڈی بلوچ اسلام سنگتا ماں مرچی دستکت یک مزنے استاد ارباب پھوسو کلب عیشی کستر شاگرد کستر یگاتی نشین واجہ پیرل بعض زبردست آرٹسٹ ہیں کہ استاد دعائیں فن کستر نیشی کرائیں اور یہ ہما کستر نیشی کلبا تنے وادا زندہ پرتا تو بیائے شیو گپ کرنے کی واجہ چھے بشنے. السلام علیکم پیرل جان چھیال ہے الحمدللہ شکر اللہ. بعض وقت پت ملاقات بکتا ہے جی ہاں تو 30 سال جی 30 سال بالکل ٹھیک ہے دیگا تو شما جوڑے تکڑا الحمدللہ اللہ احسان. اچھا یہ منہ بگوشی کہ استاد شخصیت بابت اچھے چھے استاد شخصیت باز وری مٹ ور کردار ہم کر وزی زندگی سفر کری جو میں بیان نہ کر سکوں. شفیق رحم دل انسان رحم دل استاد بے لالچ ہر شاگرد ہر ذات پیار بغیر کسی مفاد یا مطلب موسیقی سبق یا خیال کرنا انسان کسی من چنگائی جوان بھلائی کھنو شخصیت ہر انسان کو پیار کھنو کھا. اچھا جی دون منہ بگوشی کہ استاد فن بابت اچھے بشے دو استاد فن سائیں تقریباً موسیقی ہر چیز کی صنفاں یہ کلاسیکل ہے نیم کلاسیکل ہے غزل ہے گیت ہے ٹھمری ہے فوک ثقافت ہر چیز سرا عبور ہے. میں استاد کلاسیکل میں سبق میں نصیب بھی استاد قوالی یا غزل کافی ہر صنفاں موسیقی سبق ہر شاگرد ہر چیز چھکت زبان آکھ استنا موسیقی ترتیب داتا ہو شعر بشتا تقریباً میں شش ہفت زبان سرا استاد میں مطلب زبانی ہاں جی بلوچی براوی اردو سندھی سرائکی پنجابی پشتو فارسی جی جی. اچھا تو نگوش کسی چھنکس شاگرد استاد اب 1994 میں استاد وفات بھی ہمارے ٹائم میں برادری کل سندھ تقریباً پاکستان میں ٹوٹل کھڑے چھے پنجاب چھے سرادہ پشاور بلوچستان تو سجو اللہ مہربانی ہوں نوشکی کلا تو خوزدار مستونگ کوٹیا مچ ڈاڈر سبی ڈیرالا یا جھٹپٹ تیا سجو بلوچستان استاد شاگرد صحبت پور استاد محمد جیکباد سندھ کراچی تیا تقریباً 650 میں ہما ٹائم چھے فوت بھی شو چھے استانگت نہیں شاگرد اے ٹائم تقریباً میں 500-600 جی جی برادری میں. اچھا تو یہ منہ بگوش کہ تئی ملاقات استاد کو چھون بوتا و کدے بوتا ماں سکول ٹائم تعلیم ٹائم تقریباً 12 سال میں عمر ہستا 12 سال میں عمر ہستا. من والد صاحب آرت مرحوم فوت بھی شو غلام شبیر میں والد صاحب ہمارا شوق موسیقی شوق استاد شاگرد استاد باب خان ہمیں آرت منے نا استاد مہربانی کر میاد وہی کرم نوازی کری موسیقی فیضاب کری. اچھا استاد آروس کو تا ایسی بچ مچا استاد سیر خود استاد یک بچے بھی ہما ہفتہ 8 سال ہما فوت بھی دنیا اولاد رس استاد نبی تو بعضی دلچسپی کو شاگرد ہم کرے مزی اولاد یک انٹرویو ریڈیو ٹی وی مزید ہما جیسے کہ ہر چیز کے شاگرد استان کل میں بچہ اولاد اور بچہ خیالم کرتا جی ایک شاگرد ہے اسی خیالم کرتا اچھا چون خیال کرتا ہم پھر خیال سے جو راز علم دے جراد دے بابا نہ دے جی شاگرد کسے لوگ آ رہے ہیں تو بلی چھٹی کی تو امیر کرایہ بتا تو بچے کرایہ نہ نہ دونوں کسے لوٹا نو میں کلا بھی ماں شاگرد نہیں ہے تھا. اچھا استاد ایک زمیندار ہے مت ہاں علاقہ والی معتبر مرد تھا زمیندار مرد تھا استا فقیر طبیعت مطلب زمینداری والے حساب نہیں کری غریب ارد ہما عزت امیر ارد ہما عزت کلا بنا جی. اچھا استاد پیر نو کیسے نا ایز انسانیت والا استاد کردار ادا کرا. ہاں اچھا استاد نو ایشیا کی من تھی کیسے تو وقت سنکس کہنا زبان آگا شعر سے بس میں آج استاد مہربانی سے ماں بلوچی میں مادری زبان میں لوگ بلوچی ٹھونکا کھنو براوی زبان میں کافی کلام گوشتا ہوں ٹی وی کوٹیا ٹی وی سینٹر ریڈیو سرا ریڈیو پاکستان کوٹیا اردو غزل میں
بلوچی براوی اردو سندھی سرائکی پشتو پنجابی فارسی اللہ مہربانی ششت زبان مطلب ماشاء اللہ جی ہاں تم ہفت زبانی مطلب شہر جنو جی جی ہاں حضرت بعد مہربانی نو کہتے ہیں ماں لوٹا کے تو کہتے ہیں استاد ارباب کو سوئے طرز یا کمپوز کرو کنو ہاں شعر ہمارا اس کا ہاں بہت مہربانی ٹھیک ہے سنگتا یہ پیرل اور پیرل اگو گپ کروں انشاءاللہ اسی دوارا مشکنوں اور بعض زبردست فنکار ہیں میں اسی بعض پروگرام دیستا بلے بس کمال فنکار ہے اللہ تعالیٰ سے سلامت بکن بیا مشکنوں آ جاؤں استاد ارباب کو سوئے کمپوز کرو کہ دھن یا مساز و زیمن کی آواز جتر بلوچی ہے براوی ہے اور دیگر زبان ہے لیکن میں بلوچی فرمائش کرنا مہربانی ساری ساری ایٹم میں کیسی بوٹا ٹی دکھائیے تمام خیر جانو فیض ہمارا کمپوزر ماسٹر استاد فیض محمد استاد فیض محمد بلوچ بچہ باورجت جی ہاں بوٹا ٹی وی ہے پروڈیوسر بخشی صاحب محمد نواز بخشی صاحب مدنی کنٹری جی جی اشم ٹھیکات میں آپ بلوچی لیوا دشو ہم استعمال بیا بیا دردانا بیا بیا دردانا رنگا تئی کت دیوانا رنگا تئی کت دیوانا بیا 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 منی دردانا بیا بیا منی دردانا رنگا تئی کت دیوانا رنگا تئی کت دیوانا بیا بیا منی دردانا پرواہ چمبا چمروں کا جاگا کا دل بندوں کا پرواہ چمبا چمروں کا جاگا کا یہ صرف یہ تھے کہ منا ہمارا سران آئی تصویر منا انجا جوڑ کنو جوان بھی جی لیکن گلدستہ جی نبی گلانی پرواہ تمہیں راگر تک پرواہ چمبا چمرو پرواہ چمبا چمرو کا جاگا کا دل بندوں کا بیا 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 منی دردانا رنگا تئی کت دیوانا رنگا تئی کت دیوانا بیا بیا منی دردانا بیا بیا دل ربا خندان زلفاوتیاں چھندانا بیا بیا دل ربا خندانا بیا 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 دل ربا خندانا زلفاوتیاں چھندانا بیا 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 دردانا دومی مطلب یک مین ٹھونک ہے موسیقی ایک ہستے ہیں 4 صوبات میں بلوچستان سندھ پنجاب فرنٹیئر تو ہر صوبہ ایک انگ ودے انداز یہ استاد تقسیم خید بابا یہ بلوچی انگ یہ سندھی انگ یہ پنجابی انگ من گشوک ہم ثقافت میں بلوچی ودی اسٹائل نشان انداز ہم ایک براوی کلام استاد میں ٹھا تھا گندار پروگرام بلوچی تھم انداز اگم فوک ماڈرن کے اج کل الگ میوزک فوک میوزک ہما شامل کری انترا اگت کلاسیکل مانا یک چیز 100 قسم داستان عبارت جی جی ہم گرامی زبان میں یاسین بسم اللہ شاعر
स्टार्ट के रास्ते बलोचिस्तान में सकाफत के रास्ते ये ठेकात में बलोची लेवा कुछ हम सिंध अगर कलवाड़ो कुछ हम सब जुदा है पंजाब अगर जो जुदा है तो दम जुदा अंग कुछ कुठा माना कुछ अंदाज जुदा है हर सूबा बलोचिस्तान चमन से बुदार ने तो चमन से बुदार ने तो बुलबुलाता बहार ने तो बुलबुलाता बहार ने तो बाप दा चमन से बुदार ने तो दा चमन से बुदार ने तो बुलबुलाता बहार ने तो दा चमन से बुदार ने तो सरी केर धम लेवा बलोची विचा में 4 मात्रा पॉप म्यूजिक मी अंतरा के रास्ते शी मिसरात कुछ शायद मूसिकी 6 जुबान हमें अगर हस्त मात्रा 3 ताल रिदम नी आरा तंबरेस महफिल की नी आरा तंबरेस महफिल सानी धानी धा प ग म धा ग म ग र सा नी आरा तंबरेस महफिल की वक्त ना इंतजार ने तो ने वक्त ना इंतजार ने तो ने दा चमन से बुदा ने तो ने दा चमन से बुदा दा चमन से बुदा दा चमन से बुदा सागी दा चमन से बुदार ने तो दा चमन से बुदार ने तो बुलबुलाता बहार ने तो एक तोहफा रखे बलूचिस्तान आवाम काना उस्ताद अरबाब खाना आंगा तो उस्ताद संगे अब सॼो ज़िंदगी खिदमत कर वधी मूसिकी हवाले उस्ताद अब्बास सीनियर शागिर्द जी मोहम्मद बशीर बलोच हमें बाज मतलब वधी बलोची ज़ुबान या बिरावी ज़ुबान खिदमत कर उस्ताद अरबाब खाना ताज़ जोड़ खुदा या खान साहब मैं खुश में सीनियर है रही बख्शनाज हमें बाज खिदमत कर बाज कला मंद माद कुछ था रही बख्शनाज खान कंपोजिशन हम बाज जो बाज जॉइन उस्ताद अख्तर चनाल में शागिर्द अख्तर चनाल तो उस्ताद शागिर्द आखिरी मतलब दूसरे साल उस्ताद हाल आया था उस्ताद बीमार बरूरी अस्पताल हम अख्तर चनाल मुलाक़ थे आयादत करना बाज शफीक उस्ताद उस्ताद अरबाब खान फैज़ गुलार दाई कबीर जान बाद शागिर्द बलूचिस्तान जी सिपी अहमद मास्टर जुमा मरहूम या ईसा खान ए टाइम या रूप कुमार ईसाई हमारे क्लासिकल मुझा जी नौशकी मुझ मस्तूंगा मना कबीर जान मस्तूंगा डाढ़ा मास्टर गौस बख्शर सोबत पुराम खोड़ बिरावी बलोच सिंधी जेकम बादम सिंधम बाज़ शागिर्द सीनियर उस्ताद अल्लाह मेहरबानी होगा मज़े खिदमत उस्ताद है बहुत मेहरबानी बहुत ज़बरदस्त माशाअल्लाह मेहरबानी शिमाल से आखता है कि तकलीफ ना भाई ची तकलीफ ما تغش بوتم ما يتفكر مشي संगता गुस्ता मुकदम काइन भाई संगता मेहरबानी न ते गप्पम कराना गावा संगता के आके इस तरह से है प्रमोटर सोसाइटी है आवाज वाश भी इंशाल्लाह मेहरबानी